پڑھن والے تو سنن والے تو زیادہ چندے والے ہوں کہ کدے ونجن ماں بسم اللہ الرحمن الرحیم اللهم وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى بارك يا من سات لنا ما وليا وحافظا وقائدا وناصرا ومدلي وإن حتى تسكن ورزقك تمنى يا رب محمد وعلى محمد اللهم پنجتن پاک صدقہ اس کو قدمن غمیں شبیر سے بچوں کو عطا کر علی اسوار کے تبسم حبیب ابن مظاہر کی نظر دے کمسن کو ملے ولولایا نہ محمد ہر ایک جوان کو علی اکبر سجگر دے آمین آکھی کو ہر کوئی جو حسین دے دربار وچ منگن پٹن واسطے آندے ہیں وڈا دربار کریم کربلا دا جوریاں پھیلا کے منگیا پینیا کر اگر کوئی بیمار ہے صحت واسطے دعا منگے کوئی بے اولاد ہے یا اولاد واسطے دعا منگے کوئی پریشانی ہے دعا ذہن سے رکھ بہت بڑا واسطہ پہ دینا اس بے نیاز اللہ نو مولا کی اسیری کی قسم اللہ اس بی بی دا واسطہ میں جان رد نہیں کرتا صدقے ہو جائے مولا تجھے بی بی کی اسیری کی قسم بے جرم یسیروں کو رہائی کی خبر دے غم کوئی نہ دے ہم کو سوائے غم شبیر شبیر کا غم بانٹ رہا ہے ادھر دے اللہ امین سلوات سارے حضرات بلند نواز نام پڑھو مجلس دی قبولیت واسطے سلوات بارویں شہنشاہ دی آمد و سلامتی مجھے آواز نال سلوات سارے حضرات سلوات پڑھو اے اپیل ہے جنہیں پچھے بہ گئے ہو جگہ خالی ہے دو دو قدم اگیا ہے
جڑے جوان بیٹھے ہو چلو بزرگ بیٹھے رہن جوان اگے آو اگے آو جو دو دو قدم اگے آو جو نیاز حسین آکھے گھروں جو ٹور آئے ہو اگلی صف عبادت دا درجہ ودھ ویندا ہے بادشاہ نے ماشاءاللہ دیر سارے مدا خان ہاں پرانے مدا خان اسا تو سکول پڑھ دے آسے تھے شباب ویکھیا بھائی نظر عباس شبیر سائیں مظہر حسین امام حسین تو کہندا محتاج نہ کرے دعا کردا تہاڈا اس دربار ٹوراون دا مولا ولی العصر صاحب الزمان اللہ دی لا محدود سلطنت دا عظیم النظیر شہزادہ عسکری بادشاہ دے ویڑے دی رونق مخدوم ہے کونین دا سہنا لال باغ امامت دا بارواں پودا آسمان ولایت دا بارواں ستارہ یعنی قائم آل محمد تو انوجرے کثیر عطا فرماون او جائیں وسن نو ویلے وسن جتے پاکا دا ذکر ہوندا عقیدے والے بندے میرے سامنے بیٹھے تہاڈی زندگیاں گزر گئیں بادشاہ دا ذکر سن دے دعا کردا اے ذکر عزاداری تہاڈی نسلاں وچ قائم رہے حسین دے دربار وچ مجلس بھاوے کوئی غریب کراوے امیر کراوے ملنگ کراوے ماتمی کراوے ذاکر کراوے عالم کراوے سنی کراوے شیعہ کراوے جیڑے ہی ذکر پاک دا اہتمام کردا ہے ساڈا ایمان اور عقیدہ ہے ذکر دے وارث تشریف لے آندے انجے گل ہے نا پنج بارہ چودہ تشریف لے آندے بلکہ آدم تو لے کے عیسیٰ تک سارے نبیاں نال لے کے نبیاں دا سلطان فخر کان و مقام مظہر ذات یزدان نور ظہور ازل شعائب مثال لم جدل پاک محمد احمد مختار یعنی نالین نسد کا اللہ نے کائنات بنائی او نبی انبیاء نہ لے کے اولیاء اوصیاء غوث خطبہ قلمرن نہ لے کے پاک محمد اپنے موشن پتر دی مجلس جا کے حسین کا شکریہ ادا کرنا ہے کیا بات ہے بھائی پاک محمد تشریف لے آندے جدا کلمہ پڑھ دیو تو وقت میں آنکھاں تے مجبور ہاں بیٹھو گے اتنی دیر سفینے میں کس لیے بھائی نظر بیٹھو گے اتنی دیر سفینے میں کس لیے ڈھونڈو گے بندگی کو کرینے میں کس لیے گھر ملنا ہے مصطفیٰ سے تو مجلس کراؤ گھر جاتے ہو اتنی دور مدینے میں کس لیے مدینے والے تھے نجف والے تھے کار بھائی بسم اللہ ون سید جی بسم اللہ ونجو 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 بسم اللہ کرو بھائی سید آدھے دی امداد شابان دا مہینہ ہے ہن تو ٹرکاں دے پچھوں لکھی ہوندا ہے پھل موسم دا گل ویلے دی شابان المعظم بڑا رحمت والا مہینہ ہے برکت والا مہینہ خوشیاں والا مہینہ منگن تے پنن والا مہینہ پاک پیغمبر دی حدیث
باغ محمد فرمائدن رجب المرجب میرے بھرا علی دا مہینہ ہے شعبان المعظم نبی فرمائدن میں محمد دا مہینہ اگو آمان علا مہینہ اجب بارہ دہران دن او اللہ پاک دا مہینہ ماہ رمضان مرنال ہاں لائے گئے نے ستاوی شعبان تو بندے بعد چھ بیمار ہونا شروع ہون دن سارا سال ٹھیک ٹھاک ستاوی اٹھاوی شعبان تو بعد بوتلا ہاتھ تے حکیمت ڈاکٹر رحمتہ والا مہینہ برکتہ والا مہینہ ہے اللہ پاک دا مہینہ ہے معصوم فرمائندن جیڑا بندہ اللہ پاک دا مہینے اپنے گناہ نہیں بخشوا سکدا او بدبخت انسان ہے لاکھی مہینہ میں حال شعبان کھلا کوڑی کوڑی کے نہ ویکھو سارے روزہ دار تے ماشاءاللہ سوم و سالات دے پابند بندے میرے سامنے اللہ پاک دے مہینے او ماہ رمضان دیا گلا کرے سائیں ہنے شعبان خوشی والا مہینہ خوش ہو اس شعبان کئی قرآن نازل ہوئے بولیا کرو شعبان اچھا بھائی یہ ندی مننی پاؤں قصیدہ آتے پہن بھائی ساڈی مرضی دا پڑھ ٹھیک ہے وہ تم اپنی مرضی کرے سا بھائی ندی مننی پاؤں کہ باگڑ تے لائے نہ پون میں اگاں ڈھیر سارا سفر کر بارہویں شہنشاہ کا قصیدہ ہے انہوں سنا وقت امام جانی نالائن دا صدقہ اے کائنات قائم ہے بڑا قصیدہ بھائی ظلمت دا ہر جاتے ویکھو اندھیرے بڑا ظلم دا پیا کائنات ہے تہاڈی اکھاں دے سامنے انتہا ہو گئی ہے ظلم دی اجا پتہ نہیں ہور کے بنسی مالک خیر کرے دعا منگی کرو بارہویں شہنشاہ دا پاک ظہور ہوئے ہمیشہ واسطے ظلم ختم ہوئے ظلمت دا ہر جاتے ویکھو اندھیرے ختم ہو سی سہرات اور تھی سی سویرے دھماکے مکسن پابندیاں نہ راشن امام زمانہ دے آمد دی دے رے بارہویں شہنشاہ دی عظمت تے بلند آواز دے نال صلوات پڑھو اے من بو دعا والو تو پتا چاوے مرتا زمانے ہوتے بار ماوے منگو دعا والو تو پتا چاوے منگو دعا سنی شیعہ دعا ماں پر مگ دے دعا مارک تو پردہ چاوے ہرتا دا مانے ہوتے بارواوے مدر بیرا دعا مارک تو پردہ چاوے ہرتا دا مانے ہوتے بارواوے نانے نبی والا چہرہ دکھلاوے ہرتا دا مانے ہوتے بارواوے نانے نبی والا چہرہ دکھلاوے ہرتا دا مانے ہوتے بارواوے ہرتا دا مانے بارواوے ہنتا دا من ہوتے بارواوے ہنتا دا من ہوتے بارواوے ہنتا دا من ہوتے بارواوے سندھی زبان والے نظر بھرا سندھی زبان وچ بارواں دی دعا منگدے ہیں
مبشر مولا منڈے رنگ لڑے زاک کے دیر سارے کو آگئے سندھی زبان آوے سندھی زبان ہے دعا مانگتے ہیں اردو زبان آلے اردو عربی زبان آلے عربی پنجابی زبان آلے ایسا تو سا پنجابی زبان ہے اے پشتون پٹھان پشتو آلے وہ دعا ماں کیوں مانگتے ہیں یا مولا قربان حضر زمان دے ذکر سرا دے زغرا شاہ پا حسینوں کے حسینہ یا مولا زغرا شاہ دے ستا دی دار دی دار سلور شوی او رب دے پار زماما یا مولا زغرا شاہ ہنتا زمانے ہوتے بارواں آوے ہنتا زمانے ہوتے بارواں آوے ہنتا زمانے ہوتے بارواں آوے مل کے حیدری ہنتا زمانے ہوتے بارواں آوے ہنتا زمانے ہوتے بارواں آوے ہنتا زمانے ساتھ ساجی آوے دستار علی دی ہتھا دے وجوبے دلوار علی دی ساتھ ساجی آوے دستار نبی دی ہتھا دے وجوبے دلوار علی دی آکے فی تک سارے چور مکاوے ہنتا زمانے ہوتے بارو آوے آکے فی تک سارے چور مکاوے ہنتا زمانے ہوتے بارو آوے ہنتا زمانے ہوتے باروان ہنتا زمانے ملک صاحب زمانے ہوتے باروان ہنتا زمانے ہنتا ساڑی جری خیشی جو مومن ماتمی سنی شیعہ جو توانڈا دل لے باروان آوے تے کیوں آوے بڑا شیر ہنتا زمانے ہوتے باروان آوے زادہ جلدی زادہ ہنتا زمانے ہوتے باروارے کعبے دی چھت آکے علم سجاوے ہنتا زمانے ہوتے باروارے ہنتا زمانے ہوتے باروارے ہنتا زمانے ہوتے باروارے بھائی نظر شبیر بھائی مبشر ہنجے میں میری حسرت ہے قصیدہ جو لکھی ہے میری حسرت کے ملک صاحب ہنتا زمانے ہوتے باروان آوے تو کی نہیں آوے باروان آوے ہنتا زمانے ہوتے باروان آوے ہنتا زمانے ہوتے باروان آوے رحمت دی عرش پر عید تو دید میں ہوئے سالک ملنگا دی ہن عید بھی ہوئے اپنے سکی سونے قدم چماوے ہنتا زمانے ہوتے باروانے واہ واہ کیا بات کیا امام المنتظر کیا امام المنتظر یا جل کیا امام المنتظر تیم کیا یا امام المنتظر دولت پرگر کے نعرہ کتنے دو اٹھے ایسا ہون میں اپنی مرضی دا قصیدہ نہیں یہ بھی ٹھیک رہے یہ بھی ٹھیک رہے پشتو اتنا تو انہوں قصیدہ ہونا سنایا ہے ہون بھائی پشاوری جو واپس باٹی بنگ لیا بھی ہے قصیدہ پڑھواں محسن انسانیت محسن کائنات
دل بند بطول لخت جگر علی مقبول نواس رسول زہرا دل بچین مولا القونین سونا حسین آجیو علی بادشاہ بے چین قلب نظر ہو تو چین دیتے ہیں آ حسین دبوئے تے ایک بری سوالی بن کے ویکھتا سہی یہ لجپال کیڈا ہے یہ کریم کیڈا ہے بے چین قلب نظر ہو تو چین دیتے ہیں بے چین ملنگ میں ادھر ویکھ ادھر ویکھ بالن کو جنا بے چین قلب نظر ہو تو چین دیتے ہیں جو کچھ بھی مانگو شاہ مشرقین دیتے ہیں ملنگ میں ادھر ویکھے ہاں رابط بھی اتوڑے نا میں ادھر ویکھ بڑی مشکل نال ماحول سیٹ کیتا ہے تے ہن اپنے آپ تے کنٹرول کر بالن کو جنا بے چین قلب نظر ہو تو چین دیتے ہیں جو کچھ بھی مانگو شاہ مشرقین دیتے ہیں مراد پا کے یہ کہتا ہوا چلا فطرس خدا جو چھین لے وہ پر حسین دیتے ہیں سارے سارے بولو سبحان اللہ کسے دا ادھار نہیں رکھتا بادشاہ حسین بڑا کریم مہر نبوت دا سوار حسین زبان خالق اکبر حسین بولے گا زبان خالق اکبر حسین بولے گا بنا کے نوک نیزہ کو منبر حسین بولے گا اے مجلس حسین میں بولنے والوں سن لو تمہاری قبر کے اندر حسین بولے گا بڑا قصیدہ بادشاہ حسین دی عظمت بلند آواز نال سارے حضرات صلوات پڑھو حسین حسین توحید دی بکار اجام پوچھ دے حسین کیا انشاءاللہ حسین کیڑا سونا نا ہے میرے بادشاہ حسین حسین توحید دی بکار اجام پوچھ دے حسین کیا ہے مگر پھر شان حسین نہ کوئی سنی بیان کر سکتا ہے نہ شیعہ نہ کوئی نعت خان نہ کوئی مدح خان نہ کوئی ذاکر نہ کوئی عالم نہ کوئی خطیب نہ کوئی مقرر سائیں فرمانے جتھے تواڑے ذہنہ دے انتہا ہے اتھو ساڑی ابتدا حسین نو یا حسین دی اممہ جانے یا حسین دا بابا جانے یا حسین دا نانا جانے یا حسین دا خالق
شیر دی شکل او ملنگا موالی آو شیر دی شکل حسین دا تعارف پیا کرن دا حسین میر علی دا اے نانا سلطان انبیاء دا شاعری دا لطف ہے پہلے شیر تو دوجا شیر وزنی ہوئے بھائی نظر باتے بولیں دن اگر شیر پہلا وزنی ہوئے تو تھوڑا جی اس تو تلے ہوئے یہ مومن نہیں بولیں دن اپنے نوکر دی محنت ویکھنی ہے پہلے شیر بھی ماشاءاللہ الحمدللہ بہت خوبصورت دوجے شیر تھے میں تواڈے کول دعا زیادہ لمنا چاہنا ازل تو مسند نشین ہو سی آپ کتنا حسین ہو سی بولو یار ملک صاحب جی میں مطلب ہاں مکمل شیر سنو ازل تو مسند نشین ہو سی آپ کتنا حسین ذکر ہر حال رہنا ہے کسے دا کوئی کمال نہیں تو ساسا ہائیں ذکر ہے نہ حسائیں ذکر جاری و ساری رہنا ہے اس دی وجہ ہے حسین دنال اللہ دا وعدہ ہے حسین ان کوئی نبی توحید دا پرچار نہیں کر سکیا جی میں حسین کی جیڑا کم کوئی نبی نہیں کر سکیا بطول دے پتر حسین کیتا ہے انہیں گالے نا اللہ وعدہ کیتا حسین تائیں اوکھے انداز میں اللہ دی توحید پرچار کیتا میں اللہ تائیں حسین نال وعدہ پیا کرنا جے تک میری خدائیے جتھو تک میری خدائیے میری خدائی دے کونے کونے جو حسین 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 ہوئے قبلہ آغا نسیم عباس رضوی صاحب بھائی جان بڑا درویش سید بابا جی بڑا فقیر سید او دا جملہ میں نوں یاد آگیا ہے تو میرے کو لکوٹ بہادر پڑھن واسطے آئے آکھا لگے بشیر سالک میں ورلڈ اس مجلسہ پڑھیں گے پوری دنیا کوئی ایسا ملک نہیں جتے میں نہ گیا ہوں آکھا لگے دنیا دی آخری ریاست ہے قبلہ انہ دا جملہ نسیم صاحب دا آکھا لگے میں دنیا دی آخری ریاست آخری ملک ناروے جدا میں اتھے گیا نا تھے لکھی ہویا دی اینڈ آف دا ورلڈ اگے لکھی ہویا حسین زندہ باد حسین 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 ہومنائے مٹا ملالے مٹ گئے حسین کل بھی زندہ باد آج بھی زندہ باد تے قیامت تک زندہ باد رانا جڑے کربلا شام دے زوار بیٹھے ہو مولا سارم گواری کراوے او تائید فرمائسو جڑے خصوصا شام دے زوار بیٹھے مٹا منا لے مٹ گئے حسین کل بھی زندہ باد آج بھی زندہ باد اور قیامت زندہ باد را سی مٹا منا لے اندر نا نشان ختم ہو گیا تائید دا پیا اولان تین خبر نہیں لپ دی یزید دی ہنے کفر سارے سارے بولو جواب دیتا کرو نعرے دا ملک نعرہ حیدری
زندہ باد زندہ باد مٹاون والے مٹ گئے شبیر مٹاون والے مٹ گئے حسین کل بھی زندہ باد اللہ دا جو وعدہ ہے حسین جی میں سید اولاد تیرے دیو نارے والی ڈیوٹی بھی میں آپ کھلا کرے نا بھائی نظر عباس میں لاہور پہ پڑھدا ہوں تو میں انجے طرح قصیدے چ نعرہ مارا مدر میرا اگو بانی کھڑو گیا اس آخیا سالک صاحب قصیدے چھوڑو انجے طرح پانچ نعرے مروا میں آخیا گل سنو اتنے جلی گل کی تھی نال نہیں اتنے میں انہوں نے گل کی میں آخیا بھائی پڑھائی میں سنائی میں نعرہ ہی میں مراواں تسا خیر ہی آئے ہوئے تھے مولا سارے زواری کراوے تسا تو ہو آئے ہو تازہ دوار ہو آؤ الیاس مدا مولا دا بہترین مدا خان نوجوان ذاکر مولا زبان چھوڑ اثر عطا فرماوے امام حسین وڈے رنگ لائے چار ذاکر اگے بیٹھے میں بڑی داد دیتی نے پنجواں توں رلے ہوں تین پتنے وقت اچھا ہوں یہ کو داد دعا لوی ہے سارے واسطے دعا پہ منگدا سارے واسطے دعا مولا سارے زواری کراوے او پچھلے کیڈی وڈی دعا میں منگائی تسا امین نہیں آکھی ویسو تسا بھی ان شاء اللہ میری دعا ہی نہیں زواری کرے سو لیکن آمین نے آکھی تو انہوں تھوڑا جی بارڈر تے رکنا پاؤسے اتے اوکھون دا بندہ بارڈر تے رکنا نعرہ مارو کٹھے بھی سائیں چلو تو آڈی ڈیوٹی وات میں چکرنا مل کے نعرہ حیدری زواری دی بڑی سعادت ہے مولا جان دے سرکار صادق آل محمد فرمائیں دے میرے دادے حسین دا زوار جدوں کربلا علی اکبر دی جاگیر پہلا قدم رکھدا ہے میرے دادے حسین دی ذری تے دی پہلی نظر پوندی ہے اللہ زندگی دے گناہ معاف کر چھوڑے دے مولا سارے نوں زواری کراوے ملنگ بابا جی الیاس رضا بھائی نظر عباس شبیر صاحب مظہر بھرا مبشر تیرا دو وری نا چاونا ہے مبشر تو بانی بھی ہے ذاکر بھی ہے ہن میں زواری دی سعادت پہ دسائندا ہوں جند شہر دا رتبہ بھاری ہزار حج ہے جندی زواری ہن بولے ہن بولے ہر بندے نو حصہ خیرات مل گیا قصور شاہ زواری دی سعادت الیاس رضا جے دے شہر دا رتبہ بھاری ہزار حج ہے جے دی زواری بندے دا مٹی دے وچ شفا ہے اجاں وی پچھ دے حسین کیا پوری کائنات تے کرم ہے میرے بادشاہ حسین دا بولو ہر تے کرم ہے اس دروازے دے اندر ہر بندے نوں امام زمانہ نہیں آوان دیندے یہ حسین دا کرم ہے تا حسین دے دربار چاہے بیٹھا 90% ذاکر مظہر عباس دی سروس ڈھیر ہے
اس تو وڈا ذاکر بیٹھا ہے بھائی نظر عباس 90% ذاکر غریب گھران ہے اے سردار حسین دے بوہے تے آ بنے ساڈے اکھیں دے سامنے بنے بھائی نظر باس چلو میں تو کوئی ذاکر ناراض ہو جائے میں اپنی گل چیک کراں میں ایک مسکین گھر دا بندہ مولا دی قسم ہے ذاکری تو پہلے میرا گھر بھی کوئی نہیں میری ذاتی اوقات میں ایک سائیکل نہیں رکھ سکتا حسین دی کریمی دسنی چاہی دی او دا کرم دسنا چاہی دی جدن دی میں ذاکری شروع کیتی ہے حسین دے بوئے دا گدا گھر بنیا مگر مولا امام حسین جاندہ ہے بے حساب دیتا ہے حسین میری نسل تو کاشن مکدی میں اپنی گل پیا کرنا حسین دا کرم میرے تے کیویں ہویا اے سخی مقدر سجا دیتا اے حسین سالک بنا دیتا اے اللہ اکبر کرم دسنا چاہیدا حسین دا بندے نو ماضی نہیں بھولنا چاہیدا کریمی پیا دسنا حسین دی سخی مقدر سجا دیتا اے حسین سالک بنا دیتا ہے اندی مواد اے سلا ہے اجامی پوچھ دے حسین کیا لٹیاں گئیاں نریدیاں شریف دھیاں کافی پڑھ گیاں دو وین پڑھ دا بڑا لمبا سفر کرنا ہے دیکھو معجزہ بطول دی پاک دھی دا انہیں قصیدہ پہ پڑھ دا فضائلہ ہر بندہ خوش ہو کے نعرے پہ مرین دا بھائی جان سعدات دی غربت دا ہی کو لفظ آکھے محول مزاج تبدیل ہو بسم اللہ کر بسم اللہ کر پاک علی دیاں دھیاں تواڈے ترازی ونجن امام زمانہ تواڈا پرسا قبول فرماوے بڑے درد والے بندے میرے سامنے بیٹھے ہو بزرگاں دے انداز دے دو وین پڑھدا اے چیزاں پڑھن والے قبر اچ وائیں سوتے نے میں قربان ہو ونجا میں صدقے ہو ونجا بندے اعتراض کر دیں اے سنی شیعہ رون دیں الیاس رضا آدھن نا لوگ اعتراض کر لونا سوکھا ہے او اعتراض کرنا لا تیرا دین تے لگا جو کچھ نہیں سارے بندے جھولیاں پھیلاؤ پرسے دی خیرات پنو ایک آنسو ہی آ گیا پاک محمد دی زخمی دھی دعا کر کے ٹر ویسی ہے تیرا دین تے لگا جو میں نوکر ہاں میں نوکر ہاں نوکر ہاں قربان ہو ونجا اس دین تے اکبر دی جوانی لگی ہے عباس تے بازو لگی معصومہ دے در لگے بی بی عالیہ دی عرش پناہ چادر لگی اکو کا مار کے رومن آلے امام زمانہ تواڈا پرسا قبول فرماوے وین سنے ہن مسائب آسے پاسے نہیں ویکھنا اسا نہ روسا ہے ساڈے بچے جوان بزرگ عورتاں مرد اسا سنی شیعہ لکھ کے دیون واسطے تیار ہے نہ روسا ہے بابا جی اے قوم تینو مٹیاں تے روندی ہوئی نظر نہ آسی اللہ دی کائنات وچ کئی ایک بہن وکھا جڑی بھرا دے قاتل کول پوچھ کے بھرا دی لاش تے انج آئی ہوئے اسا جی میں نوکر ہاں دھیاں دے پردے ہونے میں نوکر ہاں نوکر بابا جی نوکر او جوان او غلام احمد تہاڈا او ہکا حسین دی دکھی بہن آ لیا ہے
جڑی بھرا دی لاش تے این آئی ترٹی ہویا نیدیاں دے تلے پتھراں تے تیراں دے تلے نواب کربلا دی لاش نظر آئی او لیل عمر دی دھی آرڈر دیتا ہے تیراں پتھراں نیزیاں چھوڑ دے وہ میرے مظلوم بھرا دی لاش بزرگ مدا خان ہو تیراں تے نیزیاں چو آواز آئیے ایو آرڈر کل پیشیاں لے دیتا ہو بیا این بھجدے گھوڑے تو اوکھا نہ لاویا تیرا غریب بھر میں نو کرا تیر پتھر نیزے تلواراں ہٹ بھی جا کئی حصیاں دے تقسیم ڈٹھی سو بھرا دی لاش اے بزرگاں دا جملہ ہے کیڑے ادب نال ذکر پاک کر کے قبر اچ وائی سوتے نو لوگ جی میں نوکراں نوکراں میں غلام ہاں میں نوکراں میں نوکراں تیر پتھر نیزے ہٹ گئے نو حصیاں دے تقسیم ڈٹھی سو مظلوم بھرا دی لاش تے عبرت دی انگل منہ وچ پا کے ویکھیا دی وے ویر مہر نبوت سوار حسین تو جی بابا جی بابا جن دے پنگے دی ڈوری جبریل جھٹیندا او حسین تو ہے بھائی جان کپے گل چوا دئیے آلیا مینو ہی دسا جن دے دروازے تے عباس پہرے دیندا او زینب تو ہے چادر کھن جی بابا نو کرا نو کرا نو کرا میں نو کر میں نو کرا جوریا پھیلا میں وین پڑھدا چادر کھن گئی چرنیے آلیا رو رو کیا دیے ناراض نہ ہو میں دی غربت دے او تے کو میں دفنا نہیں سکدی
قدمہ شادی نگری میں مدینہ والی زینب جی بھائی بڑا جوان مہر لوین بھائی جان حسین آدن آلیا میری لاش تے بابا لیا میری لاش تے نانا محمد آیا دکھے پاس والی امار ہرائیے میں تا تیرا راڈ دریا میری لاش تے دیر نال کیوں آئیے بی بی آدھی الویر بھیڑ دی مجبوری بڑھ گئی آوی اجانا این ہٹیا توفانی لہرا سہرا دی خاک اڑا کے تیرے کار ماتم ماتم تیرے کاتلا ہس کے عاشق کے جشن منائے اے ساڈے خیمے آندے بسم اللہ